بسم الله الرحمن الرحيم. لغة فرنسية السنة الثالثة ابتدائي، نستأنف مع الصفحة رقم 91. عندنا في أعلى الصفحة كما نلاحظ سيكس بخيمي، في أعلى الصفحة كما نلاحظ عندنا سيكس بخيمي، يعني عبر عن نفسه، المقصود التعبير. إذن كوفي شاكادو سيزانيمو، كوفي شاكادو سيزانيمو، ماذا يفعل كل واحد من هذه الحيوانات؟ كوفي شاكادو سيزانيمو. Si nous prenons la première image, comme nous le voyons, on a une tortue. Alors, que fait la tortue? Que fait la tortue? La réponse sera, إذن الجواب سيكون, إذن ماذا تفعل السلحفاة? الجواب سيكون, comme exemple, on peut répondre, la tortue rit. Comme exemple, on peut répondre, la tortue rit, la tortue rit. السلحفاة تضحك. On a le verbe rire. On a le verbe rire. عندنا فعل ضحك. Au présent, qu'est-ce qu'on dit? Au présent, on dit je ris, tu ris, il rit, nous rions, vous riez, il rit. Au passé composé, في الماضي, j'ai ri, أنا ضحكت. Tu as ri, أنت ضحكت أو أنت ضحكتي. Il a ri, هو ضحك. Elle a ri, هي ضحكت. Nous avons ri, vous avez ri, ils ont ri. Ils ont ri, يعني هم ضحكوا. أما في البريزون يعني في الحاضر، أقول je ris. Tu ris, أنت تضحك أو أنت تضحكين. Il rit, هو يضحك. إذن عندنا هنا la tortue rit. السلحفاة تضحك. إذن يمكن أن نقول أيضا la tortue éclate de rire. La tortue éclate de rire. السلحفاة تنفجر ضحكا. La tortue éclate, c'est le verbe éclater. La tortue éclate de rire. As-sulahfatu tanfajiru dahikan. Ou as-sulahfatu tanfajiru minat dahik. On a le verbe éclater. عندنا فعل éclater. Nous passons à la deuxième image. Nous passons à la deuxième image. Qu'est-ce qu'on a? On a un lapin. Que fait le lapin? Que fait le lapin? Mada yaf'al al-arnab. On a un lapin. Alors, que fait le lapin? كفر لابان ماذا يفعل الأرنب؟ لابان بونس، لابان بونس، الأرنب يفكر. سلوفر بونسي، سلوفر بونسي، هذا فعل فكر. لابان بونس أو بيان لابان بونس أ إين غيز pour avoir une salade. Comme exemple, لابان بونس أ إين غيز pour avoir une salade. مثلا الأرنب يفكر في حيلة لتكون له السلطة. لتكون له سلطة، ليمتلك سلطة. عندنا لو فيرب افواغ، عندنا لو فيرب افواغ بعده اسم. عندنا لو فيرب افواغ رغم انه غير مصرف بعده اسم يفيد الملكية. إذن بوغ افواغ اون سلاد كما نقول لكي يمتلك سلطة. لو لابا بونس ا اون غيز، الأرنب يفكر في حيلة. لا غيز المقصود بها الحيلة. لو لابا بونس ا اون غيز، الأرنب يفكر في حيلة pour avoir une salade. لتكون له بمعنى آخر ليمتلك une salade، ليمتلك سلطة. Ou bien le lapin se souvient ou il a oublié la salade. Le lapin se souvient ou il a oublié la salade. الأرنب يتذكر أين هو وضع السلطة. Le lapin se souvient ou il a oublié la salade. إذن مثلا يمكن أن نقول هذا الأرنب يتذكر أين وضع سلطته. إذن طبعا يمكننا أن نختار من الأجوبة ما نريد. نو باسون على تخوازيام إيماج. كيس كونا؟ كيس كو سي؟ سيت أون تورتو. بيان سور سيت أون تورتو. ألوغ كو في لا تورتو؟ ألوغ كو في لا تورتو؟ ماذا تفعل السلحفاة؟ كو في لا تورتو؟ لا تورتو إي جويوز مونج دو لا سلاد. La tortue est joyeuse, mange de la salade. As-sulahfatu sa'ida, ta'kul as-salata. La tortue est joyeuse, mange de la salade. As-sulahfatu sa'ida, ta'kul as-salata. Ou bien on peut répondre, la tortue a l'air heureuse en mangeant sa salade. Idem, kamal on a qu'il bi'anna as-sulahfat indaha jaw farih en mangeant sa salade, bi'akliha salatataha. En mangeant sa salade, bi'akliha salatatiha. Ou bien, la tortue a l'air heureuse
en mangeant sa salade. En mangeant sa salade. السلحفاة عند جو فرح. المقصود بأن في حالة فرح. En mangeant sa salade. بأكل سلطتها. Si nous passons à la dernière image. Si nous passons à la dernière image. La quatrième image. Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? Bien sûr, c'est le lapin. Alors, que fait le lapin? Que fait le lapin? ماذا يفعل الأرنب؟ يمكن أن نجيب Le lapin est profondément endormi. Le lapin est profondément endormi. إذن الأرنب ينام بشكل عميق. Le lapin est profondément endormi. الأرنب ينام بشكل عميق. Ou bien, أو نقول Le lapin apparaît dans un sommeil profond. إذن الأرنب يبدو في نوم عميق. الأرنب يبدو في نوم عميق. Le lapin apparaît, c'est le verbe apparaître, يعني ظهر, هذا فعل ظهر. إذن le lapin apparaît, يعني أن الأرنب يظهر أو يبدو dans un sommeil, يعني في نوم profond, profond يعني عميق. Ou bien le lapin est endormi au point de ronfler. Le lapin est endormi au point de ronfler. Le lapin est endormi au point de ronfler. إذن الأرنب ينام إلى حد الشخير. Le lapin est endormi au point de ronfler. إذن الأرنب ينام كما لو نقول إلى نقطة الشخير. المقصود بأن الأرنب ينام إلى حد الشخير. Le lapin est endormi au point de ronfler. Au point de ronfler. Nous passons au troisième paragraphe. La maîtresse donne des conseils aux enfants. Que dit-elle? La maîtresse donne des conseils aux enfants. Que dit-elle? المدرسة تعطي نصائح للأطفال. Que dit-elle? ماذا تقول هي? إذن ماذا ستقول للأطفال في كل حالة? إذن ماذا ستقول للأطفال من نصيحة طبعا في كل حالة? إذن في حالة مثلا un enfant qui écrit mal. مثلا في حالة un enfant qui écrit mal. في حالة طفل يكتب بشكل سيء. ماذا ستعطي من نصيحة طبعا المدرسة؟ ما هي النصيحة التي ستعطيها المدرسة للتلميذ الذي يكتب بشكل سيء؟ كديتال ماذا تقول هي؟ يمكن أن تقول إيكوت حسن جو تي بريفوني كومبيا دو فوا بور أمليوري طون إكريتور. إيكوت حسن جو تي بريفوني كومبيا دو فوا بور أمليوري طون إكريتور. اسمع يا حسن أنا نبهتك كم من مرة لتحسن من كتابتك. أو تقول رغارد مروان vous devez améliorer votre écriture. Vous devez améliorer votre écriture. يجب عليك أن تحسن كتابتك. رغارد مروان vous devez عندنا le verbe devoir توجب كما نقول. المقصود يجب على vous devez كما نقول تتوجبون ولكن المقصود يتوجب عليكم. Vous devez améliorer يتوجب عليكم تحسين votre écriture كتابتكم. Si nous prenons la deuxième image à un enfant qui court. Que dit-elle? Que dit-elle? ماذا تقول المدرسة? À un enfant qui court. Les طفلين يجري. À un enfant qui court. عندنا le verbe courir. عندنا le verbe courir. عندنا فعل جرى. Que dit-elle à un enfant qui court? ماذا تقول هي للطفلين يجري? يمكن أن تقول مثلا Safwan, attention à ne pas tomber. Safwan, attention à ne pas tomber. إذن Safwan, احذر حتى لا تسقط. Safwan, attention à ne pas tomber. إذن كما لو نقول Safwan, احذر من السقوط. أو كما لو نقول حتى لا تسقط. يمكن أن تقول مثلا Soyez prudent, Safwan. فلتكن حذرا Safwan. Soyez prudent, Safwan. Ne courez pas vite. Ne courez pas vite. لا تجري سريعا. Car le sol n'est pas plat ici. لأن الأرض ليست مستوية هنا. لأن الأرض ليست مستوية هنا. Soyez prudent, Safwan. Ne courez pas vite. Car le sol n'est pas plat ici. لأن الأرض ليست مستوية هنا. ثم, si nous passons à la troisième image, à une enfant désordonnée. À un enfant désordonné. إذن ماذا ستقول المدرسة لطفلة غير منظمة؟ ماذا ستقول لطفلة غير منظمة؟
يعني أنها تضع أدواتها بشكل غير منتظم. إذا كنت تقول أن أنفان ديزوردوني، إذا ماذا ستقول لطفلة غير منظمة؟ يمكن أن تقول لها مثلا للطفلة إيكوت شيما أم تي فو فورنيتور سكولير ديسبيرسي كوم سا، اسمعي يا شيما أتحبين أدواتك المدرسية مبعثرة هكذا؟ أم تي فو فورنيتور سكولير، أتحبين أدواتك المدرسية ديسبيرسي يعني أنها مبعثرة كوم سا هكذا. سعيدة كيل سون سي فورنيتور ديسبيرسي، سعيدة كيل سون سي فورنيتور ديسبيرسي، إذا سعيدة ما هذه الأدوات المبعثرة؟ أو تقول لها مثلا فاطمة نو ليس با فو فورنيتور سكولير اي بابيي، فاطمة لا تتركي أدواتك المدرسة مبعثرة. فاطمة نو ليس با فو فورنيتور سكولير اي بابيي. كونسيرنون لا ديرنيغ ايماج، فيما يخص الصورة الأخيرة، أن لونفون كي أبيم سون كيي، أن لونفون كي أبيم سون كيي، كي دي لا ميتريس أن لونفون كي أبيم سون كيي. ماذا تقول المدرسة لطفلين يفسد دفتره؟ كي دي لا ميتريس أن لونفون كي أبيم سون كيي. ماذا تقول المدرسة لطفلين يفسد دفتره؟ يمكن أن تقول مثلا نونليف با فو بابي دو كيي، لا تحذف أوراق دفترك نبيل يا نبيل. N'enlève pas vos papiers de cahier, Nabil. On a le verbe enlever. N'enlève pas vos papiers de cahier. La تحديث أوراق دفترك, Nabil. أو تقول له مثلا, tu ne conserves pas ainsi vos fournitures scolaires. Au contraire, tu les endommages. Au contraire, tu les endommages. أنت لا تحتفظ على أدواتك المدرسية. على العكس, أنت تتلفها. Tu ne conserves pas ainsi vos fournitures scolaires. Au contraire, tu les endommages. أنت لا تحتفظ على أدواتك المدرسية. كما لو تقول أنت لا تحفظ أدواتك المدرسية، على العكس أنت تتلفها. إذا ما اكتهب القدر، حياكم الله وإلى لقاء قادم بإذن الله.